جي ناظرين هتي شادي خانه آبادي جي وچ ۾ ڪو وڏو مسئلو ٿيو آهي الائي ڪهڙي ڳالهه تي ڪنواريتن ۽ گهوٽيتن جي وچ ۾ مسئلو لڳو پيو آهي هلي هنن کان پڇندا ته ڇا مسئلو آهي جي اسان کي ٻڌايو ميڊيا پهچي چڪي آهي ڇا مسئلو آهي توهان جو ٻڌايو ڀاء جي ٻڌايو. سائين توهان چڱو آهيو ميڊيا وارا چڱو آهيو توهان توهان ماشاءالله چڱو آهيو سائين هي منهنجو ڀاء آهي مان گهوٽ جو ڀاء آهيان شادي آهي اڄ اسان جي ٺيڪ آهي هي به اسان جا دوست آهن هي به اسان جا ڄاڻڻ وارا آهن پر اڄ الائي ڇو ڪن ٿا ڪن ٺيڪ آهي هنن اسان سان شرط رکيو ته بابا ڳالهه ٻڌو اسان جي ڪنوار کي سون مون نه کپي ڪا به شيء نه کپي توهان رڳو 3 مڻ اٽو ڏجو حالانڪه اسان لاء اهو ڏکيو هيو پر پوء به اسان اٽو ڏنوسين هنن کي ٺيڪ انهن کان پوء هنن چيو اسان جي ڪنوار کي ڪپڙا به نه کپن پارلر سان تيار به نه ٿيندي توهان رڳو اسان جي ڪنوار کي 3 کن 2 3 ٽين ڏجو گيهه جا اسان پوء به ڪوشش ڪئي سين ڏيڍ کن ٽين ڏنوسين کنڊ ڏني سين پتي ڏني سين راشن جيڪو ڏکيو ۾ ڏکيو هيو هن دنيا ۾ هن دور ۾ خاص ڪري اسان اهو ڏنوسين ٺيڪ آهي ايستائين به ڳالهه صحيح آهي هاڻي هنن جو اهو ضد آهي اهو بحث آهي هي ٿا چون ته توهان حق مهر ۾ 100 ليٽر پيٽرول ڏيو ڇا اهو پاڪستان ۾ ممڪن آهي؟ 100 ليٽر پيٽرول هن دور ۾ ته نا ممڪن ٿو لڳي پوء ڀاء. هاڻي ٻڌايو دنيا سڄي چئي ٿي اهو ڏکيو شرط تون آهي. حق مهر نه ڏيندين يا؟ نه ڏيندم ته صحيح پر توهان 100 ليٽر ته نه گهرو نه ايڏو اهو ڪير ڏيندو توهان کي؟ مين شيء ته اها ئي آهي نه نه ته اهو پيٽرول ڏيندو نه توهان. نه ته طلاق رکي ٿيندي معنيٰ طلاق دماغ ۾ رکي ٿيندي معنيٰ 100 ليٽر نه ڏيندو طلاق ڏيندا. نه نه طلاق ڇو ڏيندا طلاق ڇو ڏيندا معنيٰ توهان پوء دماغ ۾ توهان به رکي آ توهان ڇوڪري کي توهان ڀٽڪائيندو توهان چوندو ته ان کان طلاق زوري وٺ پوء اسان کان 100 ليٽر پيٽرول وٺي پوء توهان سڄي زندگي روڊن تي عيش عشرت سان گذاريندو بس. وڏي ڳالهه آهي گهوٽ کان پڇنداسين سائين توهان جا ڪهڙا تاثرات آهن هن ٽائيم توهان جي شادي ٿيڻ واري آهي ۽ مسئلو لڳو پيو آهي. با مان ته چوان ٿو 20 ليٽر پيٽرول تي راضي ٿي وڃن نه. ها صحيح. هي شڪل شڪل هن هن شڪل تي 100 ليٽر نه لهڻو اسان. صحيح ٿو توهان جيڪڏهن هن شڪل تي ٿا چئو توهان جيڪڏهن ڪنواري شڪل ڏيکاريو ته 10 ليٽر به نه لهو پوء پوء نه نه. اها ڪي ٿو ڳالهائين تون. نه ڪي مان صحيح ٿو ڳالهايان توهان ڏسو ڳالهه ٻڌو هر به توهان ڦڏو نه ڪيو هينئر هينئر هاڻي حال تي ماڻهو اچڻ وارا آهن هي اسان کي گهوٽ تي وٺي آيو آهيان مان توهان کي ميڙ کڻي ڪري توهان ته به توهان سان خيال نٿا ڪيو ته توهان قادري تون حق مهر نه ڏيندين ڇا ڳالهه نه ڪندين حق مهر نه ڏيندين نه ته تو اهو ڪهڙو طريقو حق مهر ته مان توهان کي ڏيان ٿو پر هلو جيڪڏهن مان توهان کي حق مهر مثال ڏئي به وجهان ڏئي ٿو وجهان مثال توهان کي مان پني سني توهان پر 100 ليٽر مان توهان کي ڏيان ٿو سڀاڻي 50 رپيا ٿي وڃي پوء توهان جي منهن ۾ ڇا رهندو. او ڀائو اها هوا ڪڍي ڇڏ 200 کان مٿي ويندئي 200 کان مٿي پيٽرول هاڻي. پيٽرول وڌندو ويندو. نه ته 200 کان مٿي ته پوء توهان شادي ٿا ڪيو يا توهان ڌنڌو ٿا ڪيو ڪاروبار ٿا ڪيو توهان. ڇا جو ڌنڌو ٿا ڪيون اسان. نه ته پوء هي ڳالهائڻ جي تميز آ. هل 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 ڪنٽينيو. معنيٰ توهان کي اهو اهو حق مهر اهو ئي کپي. ها اهو ئي کپي. 100 ليٽر. 100 ليٽر ئي کپي. نه لهندو ضد نه لهندو. نه لهنداسين بند واپس وڃ نه ڏينداسين. پوء پاڻ هڪڙو ڪم ٿا ڪيون. ها ٻڌاء. پاڻ جڏهن پيٽرول لهندو نه. ها. ته پوء توهان سان اسان وٺڻ اينداسين. ها ٺيڪ آ. جي ناظرين هي توهان ڏسو ته هي وڏو مسئلو ٿيو آهي صرف پيٽرول جي ڪري. اسان ڄڃ واپس کڻي وڃون اسان جي گهوٽ جي منهن ۾ ڇا رهندو. اوهو. اهو ئي رهندس جيڪو اٿس. بس پيٽرول لهي ته پوء اينداسين بس.